بلوچستان ءِ شہر تربت ءَ اولی رند ءَ پہ گریب ءُ نیزگاری مریضانی واستہ ورگ ءِ بندوبست کنگ ءِ درگت ءَ احساس ویلفیئر آرگنائزیشن بلوچستان ءِ چیردستی ءَ پرمڈائیں پچیں مراگشے تربت سول اسپتال ءَ برجم دارگ بوت۔ اے مراگش ءِ مہمان ہاس گوستگیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ات۔ اے مراگش ءَ سیاسی، چاگردی راہشوناں ہوار ڈاکٹر، نامداریں گشندہ، انجمن تاجران کیچ ءُ دگہ مھلوک مزنیں کچے ءَ ساڑی اتاں۔ اے مراگش ءَ اتکگیں مہماناں تران کت ءُ گوشت کہ احساس ویلفیئر ءِ اے جہد ستا کرزیت۔ احساس ءِ اے گامگیج پہ کیچ ءِ مھلوک ءِ واستہ یک سوگاتے۔ مراگش ءَ پد ڈاکٹرز ءُ احساس ویلفیئر ءِ سروکاں اے بابت ءَ وتی ہیال ءُ لیکہ درشان کت ءُ گوشت۔ دومی چہ کہ انی واجہ ڈائریکٹر صاحب گوشگا ایں کہ ایمرجنسی ءَ اودا کہ ہما چیز کہ مردمے ایکسیڈنٹ بی اچانک ایمرجنسی کہتے ہیں، واسطہ چیز ضرورت ہے، آہانی واسطہ ہم انشاءاللہ جہد کنیں، کوشش کنیں، وت ہمے گپاں۔ من بہرحال وتی بلوچ راجا گوں یہ دزبندی کناں کہ کجام وڑی ایک فلاحی ادارہ بباں اور کار کنگاں وتی قوم واسطہ، راج واسطہ، باید آنی ہمراہداری بکناں، اخلاقی سپورٹ بکناں یا کہ مالی حوالے ہمراہداری بکناں تاکہ ہمے ادارہ گیشا چہ گیش محکم بباں۔ ورگ ءَ چہ علاوہ ما ہمے لوٹ، ما ادا ڈائلسس سینٹر ءَ 2 لکھ روپیہ دوائی بھی داتا۔ و ما قوما اپیل کناں کہ ہمیچو کہ مئے دستا بوت کن، کجام سیکٹر یا دوائی ءَ بوت کن یا کہ ورگ ءَ بوت کن، ما آنی مدد کناں۔ مرچی ما ادا یک دسترخوانے جتا کہ یک ٹیمے نان ما ہمے سول اسپتال ءَ ہما مریض کہ ایڈمٹ ایں و ہما یک ہمراہے گوں آئی ءَ ما یک ٹیمے نان دیں۔ و دگہ انچیں مریض کہ آئی دست نہ رسی، آ علاج کت نہ کن، آئی دوائی زرت نہ کن، ما ہماہانی دوائیاں زیری دیں، ما آئی رہبری ءَ کنیں۔ و کراچی ءَ مئے ہرچ مریضے کہ رو، اودا ملا لیاقت و آئی سنگت میڈیکل ٹیمے ہستیں، آ بھی آ مریضاں دست گرنت و مریضانی علاج ءَ کنیں۔ ما ہما مردمانا، اے مخلوقات ءَ را، عام مردمانا، ہرچ کس بہ بیتی، ما آنا ہمے پیغام دیگ لوٹیں کہ زیادہ چہ زیادہ اے وڑیں چیزانی توکا انوالو بہ بنتیں، زیادہ سے زیادہ وتی کنٹریبیوشن بہ دینتیں۔ ہرچ کس کہ ہیلپ کت کن، ہمیکا اماؤنٹ ہیلپ کت کنتیں، وتی کنٹریبیوشن دات کنتیں، کنٹریبیوٹ بہ کنتیں، اگاں پیسہ مالی صورت بیتیں یا کہ ایز والنٹیئر بیتیں۔ اے باز جوانیں گامگیجے ایشاں زرتا، احساس ویلفیئر آرگنائزیشن، مانی باز باز منوار ایں۔ اے اولی چینے کہ تربت ءِ توکا اے وڑیں گامگیجے زرتگے کہ آہاں یا دسترخوانے پچ کتا، اے وڑیں چیز پیسرا شہرانی توکا بوتگاں، کوئٹہ، کراچی ءَ دگہ جاگہ، بلے تربت ءَ شر اولی دفعہ بوگا نا۔ ادا بازیں انچیں غریبیں مردماں کہ آہاں ہچ سواری نیست، چی نیست، مئے اسپتال ءَ شن کنٹین سہولت شن نیست، بازار ءَ ورگ ءِ واسطہ باز سخت تکلیف بوتگاں۔ اے شریں جوان کہ ما ایشی اپریشیٹ کنیں و امیدیں کہ ایشی دیمترا کنٹینیو کناں، جاری داراں تاکہ بندوبست کنگا ایں۔ اور رمضان ءَ چی ایشاں ہم کتگ ات، انو اے دو ایمبولینس ہم داتگ، ایشانی باز باز منتوار۔ اور اے شریں گامگیجے اور اے دگہ آرگنائزیشن ہمے من توقع داریں کہ آ اے وڑیں کاروبار بکناں دا مخلوقات تربت مریضانی غریب پبلک ءِ واسطہ۔ ادا کیچ ءِ ہما بزگ و بدحالیں مردمانی واسطہ کہ ادا درتہ پچی، غریبی، گژنگی انچو بازی کہ منی ہیالاں انسان ساریا ہما گژن ءِ مسئلہ کہ حل بی، آدگہ جیڑہ رندا حل کنگ باں۔ مطلب، اے یک شریں جنزے کہ سنگت ءَ بندات کتا۔ اے مراگش ءَ دو ایمبولینس، ڈائلائسس سینٹر ءِ واستہ 1 لکھ کلدار ءِ ساز ءُ سامان دیگ بوت۔ گوشگ بوت، اے ایمبولینس بحرین ءَ چہ ملا ماجد ءَ احساس ءَ داتگ انت۔ احساس ءَ یکے تربت سول اسپتال ءُ دومی مند آر ایچ سی ءِ واستہ داتگ۔ اے مراگش ءِ سرجمیں ہرچہ شیہک تگرانی، تاج دوست، دانش گچکی ءَ وتی کوپگاں زرتگ۔ مراگش ءِ جارچین احساس ویلفیئر ءِ مزن کارگشاد اختر حامد ءُ فاطمہ آدم اتنت۔ مراگش ءِ گڈسرا احساس ویلفیئر ءِ باسکاں اتکگیں مہمانانی منت گپت ءُ پدا مراگش ءِ مھلوک ءَ ناری ہم دیگ بوت۔ عکس کش امجد مرادی وریا، سرپراز شاہ، تربت۔ ہلک زیبا بی۔